دوستو السلام عليڪم فقير سڪندر علي توهان جي خدمت ۾ حاضر آهيان دوستو اڄ اسان ڳالهه ڪنداسين ٻهراڙي جي ڪتي ۽ شهر جي ڪتي تي ڳالهائينداسين ۽ ٻهراڙي جي ماڻهو ۽ شهر جي ماڻهو تي ڳالهائينداسين اسانجو موضوع اڄ آهي اهو. دوستو ٻهراڙي جو جيڪو ڪتو هوندو آهي انهي کي معنيٰ گهٽ کاڌو ملندو آهي انهي کي گوشت مڇي به هو نه ڏسندو آهي ڇو ته ٻهراڙي ۾ معنيٰ گوشت مڇي معنيٰ گهٽ کائيندا آهن ڇو ته پئسي جي اڻاٺ آهي انهي ليول سان ۽ معنيٰ کاڌي جي اڻاٺ جي ڪري ۽ ماحول جي گهٽ جي ڪري ۽ معنيٰ اتي سهولتون نه هجڻ جي ڪري اتان ٻهراڙي جو ڪتو تمام ايترو تيز هوندو آهي جو ڪو به وڃي اتي ڪنهن ڳوٺ تائين ويندو ته اتي پري مان ٻاهريون ڪنهن کي سڏ ڪرڻو پوندو پر معنيٰ سڏ ڪندو ته ڪتو سڏ جو آواز ٻڌي ڀڄي اچي اوستائين پهچندو آهي ۽ ان کي کائڻ جي ڪوشش ڪندو آهي ۽ معنيٰ اهو اوڏهون جو ٻهراڙي جو ڪتو ايڏو معنيٰ تيز طبيعت رکندو آهي. ڇو جو هن حالاتن جي جي ليول سان هن کي سهولتون ميسر ڪونهن ته ايترو هو پاڻ معنيٰ کاڌي جي کوٽ جي ڪري هن جو بلڊ پريشر جي ڪري هن جي معنيٰ ڪيفيت جيڪو هوندي آهي اها گهڻي قدر معنيٰ ڪنهن کي کائڻ جي لاء هن جو ڏينهن رات اها ڪوشش هوندي آهي ته مان ڪنهن کي کاوان ڪنهن کي معنيٰ چڪ هڻان. پر توهان اسان جيڪڏهن معنيٰ شهر جي ڪتي تي ڳالهائينداسين ته شهر جو ڪتو سڄو ڏينهن نه ڀونڪندو آهي ڀلي هزارين ماڻهو اچن وڃن لنگهن ڪن هي هو هو معنيٰ ڪنهن هن کي ڇو ته هن کي هتي شهر ۾ گوشت ڇڇڙو هڏو ۽ هر شيء پيو ٿو ملي ايڏو ڏنڊو ڏورو معنيٰ تمام متارو لڳو پيو آهي ۽ معنيٰ جيڪڏهن توهان انهيء شهر واري ڪتي کي هيئن هيئن لت هڻندؤ ته تب ته لت هڻندؤ ته ٿورڙو ڪئونڪاٽ ڪندو ائين ڪندو او لت هڻڻ سان به توهان لتون هڻوس تمام تمام گهڻيون لتون هڻوس ته ڪئونڪاٽ ٿورڙو ڪندو معنيٰ نه ڪندو ڪنهن ماڻهوء کي نه وٺندو ۽ پر جي رات جو معنيٰ ٿيندو شهر وارو ڪتو ته ٻي بجي کان پوء معنيٰ جڏهن شهر ۾ آمدرفت ختم ٿي ويندي آهي پوء توهان اوچتي ڪمي ڪاري نڪرندؤ ته پوء توهان جي پويون ڀونڪندو. وٺندو ڪونه پر ڀونڪندو. پوء اهو ڀونڪندو معنيٰ اطلاع ڏيندو ته هن کي پنهنجو معنيٰ جيڪو چوڪيدار کي ته هي ماڻهو الائي چور اٿئي يا ڪو ٻيو آهي پر هي اچي ئي ٿو پيو هاڻي مان هن جي مٿان ڀونڪان ٿو. معنيٰ اهو اطلاع ڏيندو باقي معنيٰ ائين معنيٰ وٺندو ڪونه پر ملي ڀونڪندو صحيح. سو هاڻي اهو اچو ته ٻهراڙي واري ماڻهو تي ڳالهايون ۽ ٻهراڙي ۾ ائين ٿيندو آهي ته جيڪڏهن ڪنهن جي ڏندي چڪي ٿي يا ٿورڙو ڪو سلسلو ٿيو ته انهي کي وڌائڻ جي ڪوشش ڪندا آهن جيئن جهيڙو ٿئي هن جي ڳالهه هن تائين هن جو ۽ ٻهراڙي جو ذهن اهو هوندو آهي ته مان معنيٰ ڏاڍو مڙس ٿيان ۽ مان چور هجان ۽ انهيء ليول سان هر ڪنهن جي جدوجھد اها هوندي آهي ته منهنجو نالو روشن تڏهن ٿيندو جيسيتائين مان پنهنجو معنيٰ مستيء مگن ۽ اهڙي ليول سان رهان جو ڪو معنيٰ ٻين تي مان وڌيڪ رعب رکي سگهان ۽ طاقتور پاڻ کي ظاهر ڪرڻ جي ڪوشش ڪندو آهي ۽ جيڪڏهن اتي ڪنهن ڇوڪري جو نوجوان جو ڪنهن نينگري نوجوان سان ڪو محبت عشق ٿي پيو ته به انهيء کي ايسيتائين هن جو جند نه ڇڏيندا، جيسيتائين انهيء کي ڪارو ڪاري ڪرائي مارائيندا نه، جيسيتائين هنن کي آرام نه ايندو. يا اتي ڪو جهيڙو ٿي پئي، دنگو فساد ٿي پئي، ڏندي چڪي ٻهراڙي ۾ ٿي پئي ته انهيء کي کڻي ايترا خون ڪرائيندا، ايتري حد تائين هن کي ڪو ڳالهه کي بس نه ڪرائيندا، جيسيتائين اها ڳالهه مچي تيز ٿئي، جهڳڙو ٿئي، دنگو فساد ٿئي، تڏهن هنن کي ٻهراڙي واري ماڻهو کي آرام ۽ سڪون ايندو، ورنه هن کي آرام نه ايندو، هن معنيٰ کي سڪون نه ايندو، جي هن جو معنيٰ ڪم ئي آهي ٻهراڙي جي ماڻهو جو ڪم معنيٰ اهو ته معنيٰ فتني کي جهيڙي کي مان وڌايان شر کي وڌايان. حالانڪ ٻهراڙي ۾ به سٺي ذهن جا ماڻهو آهن، سڀ ائين نه آهن، اسان ائين نه چونداسين سڀ اهڙا آهن، پر ڪي ذهن اتي به سٺا جنم وٺن ٿا. هاڻي مان توهان کي ٿورو وري شهر جي ماڻهو جي متعلق ٿورو ٻڌايان. دوستو شهر ۾ جيڪو ماڻهو هوندو آهي انهي کي ٻه ڳالهيون هونديون آهن هوڏي جيئن مون توهان کي ٻه ڳالهيون ٻڌايون ته هو ڏاڍو مڙس ٿيڻ جي ڪوشش ڪندو آهي چور ٿيڻ جي ڪوشش ڪندو آهي پر هتي وري معنيٰ هتي ذهن ٻن قسمن جو هوندو آهي هڪڙو ته اهو ته مان پنهنجي لاء بنگلو ڪو سٺو ٺهرايان، گاڏي ڪا سٺي وٺان، فيسلٽيون ڪي سٺيون هجن ۽ ٻيو اهو ته مان ٻيو اهو ته مان پنهنجي معنيٰ ريس ڪندو سال نه ٻيو ريس ڪندو ڪنهن پاڻ وٽ ايتري صلاحيت ڪونهي بنگلو نٿو وٺي سگهي گاڏي نٿي وٺ نٿو وٺي سگهي ڪو معنيٰ پراپرٽي وڌيڪ نٿو وٺي سگهي پوء هي ريس ڪندو ته مان ايتري جدوجهد ڪيان ٻي ٻيو اهو پوائنٽ ته مان ايترو ڪمايان ايترو ناڻو هٿ ڪيان ايتري محنت ڪيان جيئن مان هن جنهن ٻئي هر مان بنگلو ورتو، ڪار ورتو يا فيسلٽيون حاصل ڪيائين، اي سيون هڻائين، فرجون ورتائين يا اهي ورتائين، اهي مان به وٺان. معنيٰ هتي شهر ۾ سال جو سسٽم ڪونهي، دنگي فساد جو سسٽم ڪونهي. جيڪڏهن توهان هتي معنيٰ شهر ۾ ڪو به ماڻهو پنهنجي گهر ۾ ڇا به ڪري، ڀلي ڏينهن ڏٺي جو ڪيڏي مهل به ڪا ڪا معنيٰ جڳهه ۾ ڪا عورت کي وٺي وڃي ڪو برو فعل ڪري يا پنهنجو معنيٰ نفساني خواهشون پوريون ڪري، ڪهڙي به ليول سان ڪندو رهندو هو پيا پاڙي وارا پيا ڏسندا کڻي الائي ڇا به ڪري ڪو ڪنهن کي چوڻ لاء تيار ڪونهي دنگو فساد هتي الله ته خير ڪري ڪيڏي مهل ڪنهن جو معنيٰ ٿورو ٿي ٿو وڃي سلسلو ڪو ڳنڍجي ٿا پون ڪو هٻڪي ۾ ويهي ٿا پون ته ڪو انهي ڳالهه کي ڪنهن کي ٻڌائڻ لاء تيار ڪونهي شاهدي ڏيڻ لاء تيار ڪونهي، انهي ڳالهه جو اچر پچر ڪو ڪرڻ لاء تيار ڪونهي، ڇو ته ڪنهن وٽ به ٽيم ڪونهي، سڀ هر ڪو پنهنجي معنيٰ ڪاروبار سان ۽ پنهنجي ڌنڌي ۽ ڪاروبار سان لڳو پيو آهي، مگر معنيٰ ايترو معنيٰ هتي شهر ۾ امن جي ڳالهه ٿي ٿئي، امن جي ڳالهه هاڻي اچو ته معنيٰ وري ٻهراڙي واري ماڻهو ڏي. تي معنيٰ ڳالهايون ته ٻهراڙي وارو ماڻهو ۾ معنيٰ اڃا ڪهڙي معنيٰ ڪمي پيشي آ ۽ شهر واري ماڻهو ۾ ڪيتري ڪمي پيشي آ دوستو ٻهراڙي وارو ماڻهو ڪوشش ڪندو سدائين ڪوشش ڪندو آ ته معنيٰ مان منهنجو ٻين ڳوٺن تائين به رعب تاب رهي مان اهڙو ڪو ڪم ڪيان اهڙو ڪو ڏاڍو مڙس ٿيان اهڙا ڪي ماڻهو ماريان اهڙو ڪو سلسلو رکان جيئن مان جاٿي ڪاٿي معنيٰ مشهور ٿيان ۽ انهيء جو ذهن انهيء بدمعاشي تي ۽ انهيء تي هوندو آهي، مگر شهر وارو ماڻهو امن چاهيندو آهي، چوندو آهي ته جيترو ٿي سگهي مان پنهنجي پيرن تي بيهان ۽ پنهنجو نالو روشن ڪيان، جيڪڏهن هو سماجي ليول سان ڪنهن سان زيادتي ٿيندو آهي ته انهي جي لاء آواز اٿارندو شهر وارو انهي تي آواز اٿاريندو آهي، ٻهراڙي ۾ ائين ڪونهي، ٻهراڙي ۾ جيڪڏهن ورهي ته اڃا ورهايوس، ورهي ته اڃا ورهايوس. اهو سسٽم آ هاڻي اسان ٿا چئون ته اهي معاشري ۾ ائين نه ٿيڻ گهرجي سڌارا آڻڻ گهرجن ۽ معنيٰ سٺي سوچ رکڻ گهرجي ۽ معنيٰ هن ڌرتي تي امن قائم ڪجي هڪ ۾ پاڻ ۾ سڀ امن سان رهن ۽ معنيٰ پاڻ ۾ سٺي سوچ رکن برداشت ڪن برداشت سان جيئڻ جو مادو پاڻ ۾ رکن برداشت سان جيئن مهرباني السلام عليڪم دوستو.